re hîn hazir in? Ne, ne, ne wisa mala te gel zoyê bîne zoyê yanî bêxe îstîqamê ne ya xarûvî ji bîtin. Îstîqame çi tişt e ma bêjî îstîqame pêk dîtin? Tewazun e. Tewazuna çi? Dîwarê lê danî. Diyar me carek hatî. Ah, bavê min zêde çû. Ah, sana xwedê arin kevara xwe da min ê. Na wala min jî zêde çû bera xwe. Û çep rast bes gel bidê boda. Kobîne, kobîne, were şîno min, were şîno min. Ez dêzim konê dê ça, dê çike, ko istiqama ça ye. Dê were here. Neke were xwe dê çike, dê tu here vêre ev bike. Cela, Seydo jî rokeyne ve, dê bexideyne istiqamêt wî, konê ew dê ça boda. Dê ko kerem ke, ko dê ça lê de. Noke bere xidê, ez dibêjim heta êk. Eve dibêjine vê zawiye, yanî istiqame. Kesek neşê zawiye wisa bîn te derê, tu bêjiye wî were bira. Wî camêrî dijda jêr be, eve binûte zawiya hey. Dirist e. Êk, du. Aha nuke dirist e. Firqa me ya dirist e, do biçîn hefla xwe pêşkêşî xelkê xwe bikîn. أعزائي المشاهدين هذه الليلة السعيدة سوف نفتتح كازينو هلو جلو وبهذه المناسبة العظيمة التي بالصدفة لقيت هذا الشباب الحلوين العظيمين الصاعدين النازلين ونقدم لكم الكليب العظيم من جلو العظيم. تصفيق تصفيق. إيه السكران كم موسيقى لما تواجه. ساعتك كم هي؟ يبرو دي دست بك. بادا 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 بادا. بادا كرة بادا. خولگ باده خلو کرا خولگ باده جلو. کرا خولگ باده جلو کرا خولگ باده خلو. بادام بوده باشه خلو خارن تره ماشه جلو. بادام بوده باشه جلو خارن تره ماشه خلو. باده ببلاقينا طلاب هاجينا. باده ببلاقينا طلاب هاجينا. هجا اجي كده كني خدنا جهينا. نورت الحتة يا جميل. خدها يا جميل خدها. نشا قوي سري حلي بس بخوني سكنة كلي. نشا قوي سري حلي بس بخوني سكنة كلي. طلو طلو بادا طلي استقامة بخدلي. طلو طلو بادا طلي استقامة بخدلي. بادا خوار بادا أمريكا خدادا. بادا خوار بادا هند خدادا. بو باداني تو ميموني هر سري وربني. بادا. Rexê dî ve, ji rexê dî ve boza. Tê, tê. Çemîne. تركت افرو جونسون يتمشى بوين الكولاني شنكو كيشكي جانو جاف بلح بروان فدان هروشوكي. كركي باش بيت أقصر بيت بلا بالك يا خالي كشك جبلا يا ما قلبي نهار وجيد قال اجيبيت ما شاء الله. باللزقة جبل بلدك كلم كلم. دیگه خوب باش دام دامی نداری. خیلی برادر هست بیشه بومه هشت آباده. بیجه باب من ام وسطا نیوکا شویه تانشتید مله بونه بیجه صبحی پشتی نیورو بلا بهتن پاره خوب بدن. او ده بو بابن همی تشنوکه بویا پاره. الله برو مشو لجنه تو بخواه خوب بیجی. چه؟ خونه باده؟ چه نباده چه تو باده؟ ده باده ده بیا خوش سلام. ام نباده ده تو چیکه؟ تانشتید مله بونهش چیه تولگا که که هاور؟ بشه. ای ليش ضربت ليش؟ انت ليش ضربت ليش؟ نبادن خدا همه فرد کارو آبا فرد خوب باداش. هر راه که این اجازه بسی نبادن. ای ای بابا قرار جلو بره بکی جلو بره بکی. ام کی بچو كنت بس قعر يا زيدي شبكتا والله والله ابا بو نبي والله دي بس بوضاني بوكا والله دي بوكسا واربطا ما افریاقا هم بو چه کیفا ما نه بهنده یا. ولا بهنده ده الله بلا بلا من. على كيفك مينا على كيفك. برا هیدی هیدی و خیر این چیت کن؟ چه هدی هدی برا؟ ما نه قعر ما نه پاره خویا. مدت اش ما بطلش بطلت عالمه. خونه بر پاره. و تولی احمال که پنج دقیقه سقط بی. احما چه؟ ام شب روزو جرمی. خلاص خوی احمد گیریم دوی. دوستا خو سقط که. ها پاش ما به اما هوشا ابا وقت ما مازن بن قويت بن. بدي بخير اخوار ما بدشولي خلي هيدي هيدي ناخوشة بيجي بلبلة. بيك بيجاب ما بدشولي بلا. ولا سيارة ولا سيارة. و باش بگیرید. بلا بلا. جناب کلاگازی که اینا سایقه ما بدشولي موسیقی بیجی کاس دیریم ببنینه. ما توی رجی ببنینن. چی بده فنا فريتن بودو شو بوضي نه نه فريني ها نه. آه. نه واسطاجي بس امروز جی فريني هذا بو طيارة بخير چاو. نه نه فراست باب افزانم ها بدك ملي بده زي چی. يا بابا علي بس ما چا وكي كنت طيارة بره ما انت دكماني شادك حيوان ابو زوال ها یا چی با کور سره به هاوی دوسینی ولا بوکن خب بگیرم خب بگیرم بوکن ولا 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 خب ولا نه واسه ما کس سر این همی بسیار. ها؟ یکی کس سیار. ها ایکه به پا من گرک ریوبا کردی تو برو گراتا بینو کرد. خدا از خدا خدا از خلاص کرد. خب بری بگیرم. کی با چی ولا؟ رو ولا ولا ترى من ولا بركة ولا خليل مال خراب. كهلو كهلو كهلو. هلو هلو مال خراب. Ma te nezanî te havêtin, bela xwe te ezê çi kem. Ka were ma ma biqemirîne. Min ewilî gote te dê te havêt an dê tu wê havêjî. Mam bû me deşûlî bes bila ya hêdî bî bila. Ne am gote te hosa hêdî ka û tu te nehavêt û te nafirînî tin. Aha hosa ne aha hosa hêdî ka aha hosa. يا اخي والله مو هيك فيكم انتم ما تعرفون اكو واحد يقلب تقلب Celal ku herayê ve Xwedê ew cihê te bi rehme be. Belê. Dî gozikê nesê ço. Erê. اويلي اويلي الله بالخير. Xweş e bêde. Gelek xweş. Hemdê cedê hinde hunermend hêl nexwedî wextê ez hatîm hinde stran gotin hetan û kes zing zinge serê min da. Vêca ma bad da. Bad da wexta bad da ekî na orê xwe lêk zivan. Yanî xwe dê bînin ev şev bes pa qitan xwar. Bi rastî gelek qitan jî xwar. Boçî? Bes pa ew dixema qitanê dînin. Ev şeve jî dihên. Ew destî ji hunerê xwe naberdin. Yanî xwe tawniyan û bena xwe destî ji hunerî naberdin. Ji bo çi? Çimkû hunermend Hunermend yê vêtin destî ji hunerê xwe neberdetin. Boçî? Çe boçî? Çend e tu pirsiyarê ji min dikî? Min gele mecal da te ha. Êk car tu bê ji boçî bi keyfa te ye. Yalla hûr were vêre he, tu were vêrê. Tu jî bêjî boçî dê te jî vere geme vê xwe baş e? Boçî dê xwe Hûr were xwe wedî. Heva min got were were tu were vêrê. Ez hej boçî nakim. Nizan, nizan edetê min e ez hej boçî. Boçî? Panorama Komedi فتحت يا جدعان Panorama Komedi فتحت يا جدعان حتضحك يعني حتضحك حتضحك يعني حتضحك Panorama Komedi فتحت Seyda zehme nebêtin heqê xwe wasil ken manê gulê bû dengê babê min jî gelekî xweş bû hîn pêr mirtah bûn yanî. Ba dengê bavê te ne tiştek jî bû. Ji baba ne çi deng? Va çi ye bira ma bavê te qeşmeriya me dike va çi deng e? Ne bi dilê te ye parê xwe wasil ke tu se serê min hat. Ez yek dînarê jî nadim. Belê wala tu deyê wextê tu deyê dê hijmêrî. Ez nadim de fermo. حتضحك يعني حتضحك Ew çi ew çi qewî ye? Ka bab tu were vêrê ev henê dibêj te parê xwe nadem. Ez nadim. Tu nodey belê bi xwedê dê dey û dê lêk zivirî. Tu çawa node? Ez nadim. Belê bi xwedê dê dey û dê biye tîrok. Ez nadim de were milke tîrok. Ta tu nodey? بس دقيقة روحك بس دقيقة نچن دل خونه هر ما چی بویه؟ Ew ewane çi goran bêjiye biram dengê wî ne tiştek e jî. يعني دنگی وچی Ew müzika we çi ye? Wala heqê ez hûtê serê wî dibişkêne. بابا ام ممنونين ام ممنون سلام با نشتينا كلام كان هر حقيقي ندن. Yek dînarê jî nadim. مشكلة نينا بابا مشكلة نينا كلام كان سرت بوت ولا والله يا شنو المشكلة ما تقول لي شوف الناس كلهم طلعوا يعني شلون شلون تونا وقفنا على رجلينا كل فلوسنا ذبيناها بالكازينو يعني شلون ما تقول لي عصابات احنا ني ابا خطوه.